ما فضل مكانا على مكان وإنسانا على إنسان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم أحب الأعمال إلى الله أدوامها وإن قلا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. مقبول تو ہے شاد ہے قابل طبغت ہے مقبول تو ہے شاد ہے قابل طبغت ہے اے ناک منندے تو نہیں دل تو بہت ہے اے ناک منندے تو نہیں دل تو بہت ہے. ایک سچ میں جگن غافل دا شاہ نباشی ایک سچ میں جگن غافل دا شاہ نباشی شاید کہ نگاہ کنگاہ گاہ نباشی شاید کہ نگاہ کنگاہ گاہ نباشی. مقبول تو ہے شاج ہے قابل تو بہت ہے مقبول تو ہے شاج ہے قابل تو بہت ہے اے ناک منندے تو نہیں دل تو بہت ہے اے ناک منندے تو نہیں دل تو بہت ہے. اے ختم رسول فخر امم شاہ مدینہ
اے ختم رسول فخر ممشاہ مدینہ دکھلا دے مجھے منظر گلزار مدینہ دکھلا دے مجھے منظر گلزار مدینہ সকলে দুরূদ ইব্রাহিম পড়ি আল্লাহুম্মা সাল্লি আলা মুহাম্মাদিন ওয়া আলা আলি মুহাম্মাদ আমরা সবাই বসি